سلامات ቤተሰብ ድሕና እንትኸምኩም ኢኹም ናይ ጓል መቐለ ተኸታተልቲ ይቅርታ ብዙሕ ግዜ ጠፊእና እና ናይ ሎማዓንቲ እስከ መጨረሻ ተኸታተሉ ካብ አዲስ አበባ እስካብ አየርፖርት እስካብ ገዛ ደሎ እስካብ መቐለ ጉዕዞና ከመይ እዩ ቪድዮ ሙሉ ቪድዮ ሰሪሐ ኣለኹም እየ በመጀመርያ እዚ ካብ ሲስተር ካብ አዲስ አበባ ቻው ኢለ ካብ ገዛ እናወፃና እየ ማለት እዩ ያው አዲስ አበባ ማዕረ ክንደይ ተቐይራ ከም ዘላ ኣብ ቪድዮ ምልካት ይከኣል እዩ ብጣዕሚ ከም ኢለ ስትል ትግራይና ለቀየር ይምፀናና ብጣዕሚ ሰናይ ጉዕዞ ደስ ነይሩ እዚ ኤርፖርት አዲስ አበባ በፂሐ ማለት እዩ ያው ጉዕዞ ከውርድ ምናምን እዩ ግን ብጣዕሚ ምርጥ ደስ ልብል እዩ በቃ ኣውሮፓ እያ መሲለኒ አዲስ አበባ ብጣዕሚ ደስ ልብል እዩ ራይት እየ ላኸድኩ ያው መንገዲ መቸስ ጉዕዞ ትሒዝካ ልምች ራይት እዩ ቤተሰብ እዚ ከዓ ያው أو مسامني كنا أكا مورادنا ماتيو أيربورت قاعدين وشتنا أتنا شنطة من قعزة من بزح يو حد خيط بزح نقر سلزلو يسكع حزي بالبلد أكاف حزايد في بزح فيديو كنت متسينا بزح صراحة مالتيو جيني كرتا بزح ماسنجر فيسبوك وبزح بوشت مسمرك وعسلامات خمال سها من يخم صحفهم من اللي صحفنا اللي كاولب بي مسكن أنا كزاوير مسكن بسلام عادي آتي أيه እዚ ከዓ ያው ኤርፖርት አዲስ አበባ ንመቐለና ተፃሓና እየ ማለት እዩ ኣየር ፀሓይ እዩ ነይሩ ያው 10 ሰዓት 9:20 ምናምን ነይሩ 10 ሰዓት ከባቢ ብጣዕሚ ፀሓይ ስለነበረ መንገዲ ያው ዓድና ተኸይድካ ንፋስ ልውሽተን ቀይር የለ የብለካ እዩ ትጉዕዞ ናብ ኣየር ምናምን ክትሰቅለ ብጣዕሚ ብዙሕ ኸርተት እዩ ዘለዎ ከፍቲ ናፍቲ ሚዛን የገለን እዩ بزي قطعم لك سبعي خلطي كيلو العقب أير قحت مزعن أي فكادي نازي أير تسقنا أير وشتم ساعتنا قعزنا جمرنا يو أير وشت خوينيه نغرس خوز برخة خمير لقلا بزي قطعمني دم ناي تقرينا كاف سعودة متزايرنا كاف دسواني تقري تمتزايف على لا يوحد سويحات متز يوم وزحت إميتي قالي ينتن ينحزا خمس سعودة عبيتي وانا قلل ولا ينجن زي يو زماريت أو خويننا غرز هو يبتعمي دسال بقى دس بهالي كزابير مسكن سنة يقعزنا بسلامي آتي بتعمي دس بهالي يو بيتسب عاوزي دمو ما قال على ربنا كاوز احنا 5 ولا 5 ليش شانطانا كنا ورد ايو وحتنا انا هاك اير ناورد خو مالتي 5 صحي سلم نور ايو 10 حدا كابياتي
كابي شمانت عمت تطبخ ورطة اسمع شمانت عمت بيتها شمانت عمت وي جود ما تهان قبل ما هذه أي تطبخ وي قريبا ما وصين كيلو كي مثلا لونيا سما قرينا أنا تكيت تساقعي من عمني له دكاس كليوني أمناي سرح قطاي متاتربشن كمستمسها غيرا تزانين أنا ردي أي تقبع نسايت من وني هوان شمكي أبغى من يحسب مسخة خير حوي ويتعدى ونسخة فقر حزم ونسخة بليتات كلناتي مسخة خير حوي ويتعدى ونسخة فقر حزم ونسخة تمسكن ازي خايا مثل بورك نورات يصالون قيطة ببا متشاوقوني دنقت لبي سيزقبا ويتاستمر ولبين يفكر في دل ملكوا كلمو نكتو ملك ما يدل عبيت كنجينا عبيت وبيت يكيو فانوس ينبع مبرات عبيت كنجينا عبيت وبيت يكيو فانوس ينبع مبرات تمنيتهم نقلصهم دمو كاب البيئة مسكن نيلم مع فيديونا أزي مسك بخالي فيديو سكار راح سسلنا أخو